Bismillah ar-Rahman ar-Rahim. Assalamu alaikum. This is Ghayyas Ahmed from Learn Pashto Language YouTube channel. Today we are going to discuss coronavirus related vocabulary in Pashto. So let's begin. What is epidemic disease? Wabai bimari kya hoti hai? Wabai bimari. Ya na jodatya bhi bimari ko kehte hain. So kya hoti hai? Vi. Wabai bimari ya na jodatya sevi. What is pandemic disease? عالمی لا علاج وبائی بیماری کیا ہوتی ہے عالمی لا علاج لا علاج وبائی بیماری سو کیا ہوتی ہے وی عالمی لا علاج وبائی بیماری سوی What is COVID-19 and what are the symptoms? COVID-19 کیا ہے اور اس کی علامات کیا ہیں COVID-19 سدی COVID-19, so kya hai di, or the di is ki, alamat, kya hai sidi, COVID-19 sidi, or the di alamat sidi. Its symptoms are high fever, dry cough, difficulty in breathing, sore throat, extreme tiredness, and bodily aches. اس کی علامات تیز بخار، خشک کھانسی، سانس لینے میں دشواری، گلے کی سوزش، سردی، تھکاوٹ اور جسمانی درد ہیں. دی علامات تیز تبا، تیز بخار، اچ خشک کھانسی، سا اغسطو کی تنگی سانس لینے میں دشواری سا اغسطو سانس لینے میں کی میں اغسطو لینے سا سانس تنگی دشواری دمارے گلے کی پرسیدل سوزش سخت شدید ستڑے والے تھکاوٹ او اور دا جسمانی دردونا د دې علامات تیزه تبا اوچ ټوخی سا اغستو کې تنګي د مرۍ پړسېدل سخت ستړی والی او د جسم دردونه Why are some people at greater risk from coronavirus? کچھ لوگ کرونا وائرس سے زیادہ خطرے میں کیوں ہیں سو کچھ لوگ خلق The coronavirus زیادہ پخطرہ خطرے میں ولی کیوں ہیں دی سخ خلق دا کرونا وائرس نا زیاد پخطرہ کی ولی دی Where has the coronavirus spread? کرونا وائرس کہاں پھیلا ہے؟ کرونا وائرس چرتا خور شوے دے How many people have been affected globally? عالمی سطح پر کتنے لوگ متاثر ہو چکے ہیں؟ عالمی توگا عالمی سطح پر سمرہ کتنے خلق لوگ تی سے متاثر ہو چکے ہیں شوی دی شوی چکے ہیں دی عالمی توگا سمرہ خلق تی متاثر شوی دی What are countries doing to halt the spread of the coronavirus coronavirus ke phailav ko rokne ke liye mumalik kya kar rahe hain coronavirus ki roktham ke liye mumalik kya kar rahe hain coronavirus da khoredo mukhniwi roktham da para ke liye mulkuna mumalik sakai kya kar rahe hain Can a mask and frequent hand washing protect me? Kya mask, niqab aur bar bar haath dhona meri hifazat kar sakta hai? Aya kya mask, padune, niqab, au aur bar bar bia bia. Haat, las, winzal dhona meri zama hifazat kar sakta hai? Koleshi, aya mask, padune, bia bia, las, winzal zama hifazat koleshi. How do I explain the coronavirus to my children or family? میں اپنے بچوں خاندان کو کرونا وائرس کی وضاحت کیسے کروں؟ میں اپنے بچوں یا کورنے خاندان تا کو دا
کرونا وائرس کرونا وائرس کی وضاحت وضاحت سنگا کیسے کروں حکم زخپل بچو یا کورانے تھا دا کرونا وائرس وضاحت سنگا حکم واٹ ہیپنس ٹو پیپلز لنگز وین دے گیٹ کرونا وائرس لوگوں کے پھیپھڑوں میں کیا ہوتا ہے جب ان کو کرونا وائرس ہو جاتا ہے دا خلقو لوگوں کے پھیپھڑوں یا پڑپسنوں کے پھیپھڑوں میں پڑپسنوں پڑپس بھی پھیپھڑوں کو کہتے ہیں اور پھیپھڑوں کو پشتوں میں بھی پھیپھڑے کہتے ہیں پھیپھڑوں پھیپھڑوں پھیپھڑا پھیپھڑوں یا پڑپسنوں کی میں کیا سو وی ہوتا ہے جب کلا چی جب ان کو ہغیتا یا یہ کرونا وائرس اوشی ہو جاتا ہے کل چی کرونا وائرس اوشی دخل کو پپیپڑو یا پڑپسنو کی سوی کل چی کرونا وائرس اوشی When will there be کرونا وائرس ویکسین کرونا وائرس کی ویکسین کب موجود ہوگی کرونا وائرس ویکسین با کل کب ملاوی گی موجود ہوگی دا کرونا وائرس ویکسین با کل ملاوی گی یا وی When will a coronavirus vaccine will be ready? Coronavirus کی ویکسین کب تیار ہوگی؟ The coronavirus vaccine با کلا تیاری گی؟ کلا کب تیاری گی تیار ہوگی؟ با تیاری گی کب تیار ہوگی؟ What is self-isolation means? خود کو تنہا کرنے کا کیا مطلب ہے؟ خپل ذان خود کو تنہا کول یا یواز کولو تنہا کرنے نہ سے یا کیا سو کیا مطلب ہے دے خپل ځان تنہا یوازې کولو نه سم مطلب دے خود کو تنہا کرنے کا کیا مطلب ہے واٹ از کوارنٹائن بعض لوگ اس کو کوارنٹین بھی بولتے ہیں میرے خیال سے کوارنٹائن ہے ورڈ بیماری کی وجہ سے طبی قید کیا ہے قرنطینہ کیا چیز ہے بیمارے یا ناجوڑتیا پا وجہ بیماری یا ناجوڑتیا بیماری کی وجہ پا وجہ طبی قید سو کیا دے ہے بیماری یا ناجوڑتیا پا وجہ طبی قید س دے قرنطینہ سشے دے قرنطینہ سو کیا شے چیز دے ہے قرنطینہ سشے دے بیماری یا ناجوڑتیا پا وجہ طبی قید س دے یا قرنطینہ سشے دے It is a state, period or place of isolation in which peoples or animals that have arrived from elsewhere or been exposed to infectious or contagious disease are placed. یہ ایک ایسی حالت مدت یا تنہائی کی جگہ ہے کہ جس میں افراد یا جانور جو کہیں اور سے پہنچے ہوں جن کا وبائی یا خطرناک بیماری سے سامنا ہوا ہو رکھا جائے. دا یہ یو ایک داسی ایسی حالت مدا مدت یا دا تنہائی کی یوازوالی تنہائی زے جگہ تے ہے پکمہ کی جس میں چی خلق افراد یا زناور جانور کم چی جو کے دبل زے کہیں اور جگہ سے سے جگہ کو کہتے ہیں نہ سے کے لیے جو ہے را رسیدلی پہنچے ہوں وی جن کا دچاچی وبائی یا خطرناک بیماری سرا سامنا مخا ہوا ہو شوی ہوا ہو وی اشار کڑیشی رکھا جائے دا یو داس حالت مدا یا د تنہائی آواز والی زے دے پکمہ کی چی خلق یا زناور کم چی د بل زینا را رسیدلی وی د چا چی وبائی یا خطرناک بیماری سرا مخ شوی وی ایسار کڑے شی واٹ از سیلف کوارنٹائن خود کو قرنطینہ میں ڈالنے کا کیا مطلب ہے خپل ځان خود کو پ قرنطینہ کی قرنطینہ میں
اچھولو ڈالنے کا، نہ س مطلب دے، نہ س کیا مطلب دے ہے، خپل زان پا کرنتینہ کی اچھولو نہ س مطلب دے، خود کو کرنتینہ میں ڈالنے کا کیا مطلب ہے؟ It is isolate from oneself from normal relation or communication. یہ خود کو عام تعلقات یا مواصلات سے الگ کرنا ہے، دا یہ زان خود کو دا عام تعلقات سے یا دا مواصلات و مواصلات نہ سے الگ پیل کرنا ہے ساتل دی دا زان دا عام تعلقات یا دا مواصلات نہ بیل ساتل دی Why are we being sent to lockdown? ہمیں lockdown بند کرنے کی طرف کیوں بھیجا جا رہا ہے؟ مونگ بندیز یا بندول طرف تا مونگ ہم lockdown بندیز یا بندول بند کرنے طرف تا کی طرف ولی کیوں بھیجا جا رہا ہے لے گلے کیگو بھیجا جا رہا ہے مونگ بندیز یا بندول طرف تا ولی لے گل کیگو What is curfew? Curfew کیا ہوتا ہے؟ Curfew سوی کیا ہوتا ہے؟ It is regulation requiring people to remain indoor between specified hours typically at night. یہ ایک ایسا قاعدہ ہے جس میں لوگوں کو مخصوص گھنٹوں کے درمیان خاص طور پر رات کے وقت گھر کے اندر رہنا ہوتا ہے. دا یہ یو ایک دا سی ایسا قانون قاعدہ دے ہے چے جس پکمہ کی جس میں خلق لوگوں کو دا مخصوص گھنٹوں کے درمیان ترمنزا فخصوصی توگا خاص طور پر دشپے رات کے وقت گھر کے کور کے دننا اندر رہنا ہوتا ہے اسارے دل یا پاتکے دل رہنا ہوتا ہے وی دا یو دا سے قانون دے چھ پکمہ کی خلق دا مخصوص کینٹو ترمنجا پا خصوصی توگا دا شپی وقت کور کی دننا اسارے دل یا پاتکے دل وی What is social distancing? سماجی دوری کیا ہے؟ ٹولنی لرے والے سدے ٹولنی سماجی لرے والے دوری کیا سو؟ ہے دے ٹولنی لرے والے سدے سوشل ڈسٹینسنگ اور فیزیکل ڈسٹینسنگ is a set of infection control actions intended to stop or slow down the spread of contagious disease معاشرتی دوری یا جسمانی دوری انفیکشن کے قابو کا ایک مجموعہ ہے اس کا مقصد وبائی مرض کو پھیلاؤ کو روکنا یا کم کرنا ہوتا ہے معاشرتی لرے والے دوری یا بدنی جسمانی لرے والی دوری دا انفیکشن کے قابو کا ایک یوا مجموعہ دا ہے دا دی اس کا مقصد وبائی مرض کے پھیلاؤ کو مخنیوی کول یا کم کرنا ہوتا ہے وبائی مرض مخنیوے کو وبائی مرض کی روک تام یا کم اول بھی کم کرنا ہوتا ہے معاشرتی لرے والے یا بدنی لرے والے دا انفیکشن کا بکولو یا و مجموعہ دا دے مقصد وبائی مرض مخنیوے کو یا کم اول بھی Stay at home during coronavirus. May Allah protect us all from coronavirus and forgive our sins. Amen. Coronavirus کے دوران گھر پر رہیں. اللہ ہم سب کی coronavirus سے حفاظت اور ہمارے گناہ معاف فرمائے. Amen. Coronavirus پر موجودگی کے دوران موجودگی میں پکور کی اسے گھر پر رہیں. پکور کی گھر میں اسے رہیں. اللہ ہم سب کو مونگ ٹول دا کرونا وائرس نہ سے پا
پامان حفاظت او اساتی پامان اساتی حفاظت سرکے او اور زمون ہمارے گناہونا گناہ معاف فرمائے دے معاف کی آمین. کورونا وائرس پہ موجود گے پہ کور اسے اللہ دی مونگ ٹول دا کورونا وائرس نا پہ امان ساتھی او زمون گناہون دی معاف کی آمین. پشتو کے جملوں کو ایک بار پھر دہراتا ہوں تاکہ سمجھنے میں آسانی ہو. سبق کافی طویل ہو چکا اس لیے جلدی جلدی. وبائی بیماری نا جوڑتیا سوی عالمی لا علاج وبائی بیماری صدا یا سوی کووڈ 19 سدی او ددی علامات سدی ددی علامات تیز اتبا اچ ٹوخے ساغستو کی تنگی د مرے پڑسیدل سخت ستڑے والے او د جسم دردونا دی. سخ خلق د کورونا وائرس نه زیات په خطر کی ولی دی. کورونا وائرس چرته خور شوی دی په عالمی توګه څومره خلق ته متاثر شوی دی. کورونا وائرس د خورېدو مخنیوي دپاره ملکونه څه کوي؟ آیا ماسک پړونې او بیا بیا لاس وینځل زما حفاظت کولی شي؟ زه خپل بچو کورنۍ ته د کورونا وایرس وضاحت څنګه وکم؟ د خلکو په پیپړو یا پړپسونو کې څه وي کله چې کورونا وایرس وشي؟ کورونا وایرس ویکسین به کله ملاویږي یا وي؟ کورونا وایرس ویکسین به کله تیاریږي؟ خپل ځان تنها یا یوازې کولو نه څه مطلب دی؟ بیماری یا ناجوړتیا په وجه طبي کیت څه دی؟ کارنتینا څه شی دی؟ دا یو داسې حالت مدا یا د تنهایی یوازوالی ځای دی په کومه کې چې خلک یا ځناور کوم چې د بل ځای نه رارسېدلی وي د چا چې وبایي یا خطرناک بیماری سره مخه شوي وي ایثار کړی شي. خپل ځان په کارنتینا کې اچولو نه څه مطلب دی؟ د ځان د عام خلکو تعلقاتو یا د ملوث مواصلاتو نه بیل ساتل دي. دا ځان د عام تعلقاتو یا د مواصلاتو نه بیل ساتل دي. مونږ بندیز یا بندوال طرف ته ولې لیږل کیږو؟ کرفیو څه وي؟ دا یو داسې قانون دی چې په کومه کې خلک د مخصوص ګنټو تر منځه په خصوصي توګه د شپې وخت کور کې دننه ایسارېدل یا پاتې کیدل وي. ټولنې لرېوالی څه دی؟ معاشرتي لرېوالی یا بدني لرېوالی د انفیکشن کابو کولو یوه مجموعه ده. د دې مقصد وبایي مرض مخنیوي کول یا کمول وي. کورونا وائرس په موجودګۍ کې په کور اوسه الله دې مونږ ټول د کورونا وائرس نه په امان وساتي او زمونږ ګناهونه دې معاف کی آمین. امید کرتا ہوں یہ سبق آپ کو پسند آئے گا. ویڈیو کو لائک دیں, اگر کچھ پوچھنا ہے کمنٹ کریں, ویڈیو کو شیئر کریں, چینل کو سبسکرائب کرنا نہ بھولیں. نئے لیسن کے ساتھ پھر حاضر ہوں گا. تب تک کے لیے اپنے ہوسٹ غیاث احمد کو اجازت دیں. فی امان اللہ. السلام علیکم.